گزار۔ مرچی اجتماع عید اجتماع اور عید اجتماع اور اے محفل اور اے دیوان ماہ مبارک رمضان ءِ روچہ داروکانی واسطہ، عبادت کنوکانی واسطہ، گناہاں چہ توبہ کنوکانی واسطہ اے عید اجتماع ہر جاگہ، ہر ملک ءَ مسلمان کنگ آیاں۔ عید یک خوشی یے۔ پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم فرمائے کہ ان لکل قوم عید، ہر یک قومی واسطہ یک خوشی اور یک وشی ہاں۔ فرمائتے، وہذا عیدنا، ماہ مبارک رمضان ءِ ختم بوگ ءِ اے اجتماع، اے مئے عید و مئے وشی و مئے خوشی ایں۔ ہر یک قومے یک وشی و یک خوشی منائی، سرزمین ءِ سرا یک تہوار آئی ءَ را ہر قوم ءَ را۔ آہانی تہوار، آہانی وشی روچ وتی اڈ کتگیناں او وتی مقرر کتگیناں، تو آہانی تعین آہانی جندے طرفا چہ بوتا۔ بلے مئے وشی و اے عید ایشی تعین چہ فرشانا، چہ سرزمینانا اور چہ مردمی طرفانا، چہ خالق کائنات طرفا۔ اگر دنیا ءِ سربرا یکے، یک ملکے چہ یک ظالم و جابری ءِ پنجہ چہ آزاد بی اور آئی ءَ را چہ ظلم ءَ و چہ بربریت ءَ نجات و آزادی رسی، تو آ ملک ہما تاریخا، ہما روچا وتی نوٹس ءِ توکا کاری و پدا آ روچ کہ کیت تو آ ہما آزادی ءِ خوشیاں منائینی، آ آزادی ءِ تہواراں منائینی۔ بلے اے مسلمانانی عید اور اے خوشی چیئے گیں کہ ایشانا چہ کجا آزادی رستا، چہ چیا نجات رستا؟ منی عزیز واجہ، مسلماناں چہ یک مزنیں قیدخانہ یا کہ جہنم کی آجنا آہانا اے ماہ مبارک رمضان ءَ وتگا آزادی ءِ نار رسی، یعنی جہنم ءَ چہ آزاد رسی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ہے کہ هو شهر أوله رحمة وأوسطه مغفرة وآخره عتق من النار۔ فرمائی، ماہ مبارک رمضان ءِ اولی عشرہ و دہیں روچ اللہ ءِ رحمت ءَ اور درمیان ءِ دہیں روچ کہ شروع ماں مغفرت ءَ اور آخری عشرہ چہ جہنم ءَ چہ آزاد۔ انچو کہ اے سے حصہ ماہ مبارک رمضان تقسیم بو اور بندہانی ہم سے ٹولیاں۔ اولی ٹولی ایشیں کہ ماہ مبارک رمضان اولاً شروع بی، آ ہما نیکیں بنداں اللہ ءِ کہ ماہ مبارک رمضان ءَ پیسر توبہ و استغفار کناں، رمضان ءِ آیگا و ساری آہانی گناہ بخشگ باں، انچ کہ اللہ ءِ اے مہمان کیت، مہمان رحمان و رحمت ءَ یلا داں۔ تو ایشانی واسطہ اولی حصہ اللہ ءِ رحمت انت کہ اللہ ءِ رحمت چو ہورے پیما اے متقی و پرہیزگارانی ٹولی و جماعت ہے۔ اور دومی گروہ، دومی ٹولی، آ اے وڑیں متقی و پرہیزگار نہ، بلے گنہگار ہم نہ، درمیانگی آں۔ چیزے گناہ و خطا آہانی کہ انجام داتا، 11 ماہ، ماہ مبارک رمضان آیگا آہاں وتی گناہ دروازہ بند کتا۔ تو اللہ ءِ رحمت ءِ اولی عشرہ کہ آہانی رحمت ءِ ہور آہانی سرا گواران گواران و صاف کنان گناہ چے۔ تو دومی عشرہ یا درمیانی عشرہ یا آہانی مغفرت ءِ اعلان، آہانی گناہ و مغفرت ءِ اعلان۔ سیمی ٹولی ہمائی کہ آ انتہائی گناہگار و خطاکار و اللہ ءِ مجرم کہ آہاں گناہی گناہ انجام دات، آہاں خطائی خطا انجام دات، آہاں وتی دل چہ گناہ ءَ زنگ آلود کو، تو اے وڑیں ٹولی و اے وڑیں جماعت ءِ سرا کہ ماہ مبارک رمضان ءِ اول رحمت والا عشرہ گوزی تو رحمت ءِ ہور آئی سرا گوزی، تو دومی مغفرت ءِ ہور آئی سرا گوزی، سنگ گناہ شپان و ختم بوان و توبہ کنان و استغفار کنان۔ آخری عشرہ کیتیں گڑا جہنما چہ آزادی اعلان اشانی واسطہ۔ آخر عتق من النار۔ بلے اے کوشش کنان ماہ مبارک رمضان ءَ عبادت ءِ توکا، اطاعت بندگی ءِ توکا، قرآن ءِ تلاوت ءِ توکا کوشش کنان، کوشش کنان، کوشش کنان، توبہ و استغفار۔ تو آخری عشرہ کہ کیتیں، آخری دہیں روچ کہ کایاں، شان چہ جہنم ءَ چہ آزادی اعلان بی و آزادی سر۔ اے خوش نصیبانی جماعت۔ نوں ہمے خوشی کہ اللہ ءِ رحمت ایشانی سرا گوات اور اللہ ءِ مغفرت ءِ اعلان اللہ ءِ طرفا چہ ایشانی واسطہ اور جہنم ءَ چہ آزادی ایشان رسے، انچو کہ یک ملکی ءَ چہ، یک ظالمی ءَ، یک جابری ءَ چہ مردم آزاد بی، تو آ آزادی ءِ خوشی ءَ منائیں دنیا ءِ سربرا، بلے مسلمانانی اے خوشی کہ مرچی روچا اے اجتماع ءِ صورت ءَ منائینگ بی، پورے دنیا ءَ، پورے ملک ءَ، عالم اسلام ءَ مسلمان منائینگ ءَ آیاں۔ اے خوشی ہمیش انت کہ مسلمان چہ جہنم ءِ آس ءَ چہ آزاد۔ بلے کجام خوش نصیبانی جماعت؟ ماہ مبارک رمضان مہمان رحمان ءَ تو اتک شو، اللہ ءِ مہمان ءَ۔ اور اے ماہ مبارک رمضان ءَ خوش نصیبانی لسٹ اور بد نصیبانی لسٹ۔ خوش نصیبانا انعام و اکرام و عزت ءِ گونا آہانی حوصلہ افزائی بی اور بد نصیبانی تو سزا قیامت ءِ روچا آہانا سزا دیگ بی۔ دو گروہ ہم، جنتی و جہنمی، سعید نیک بخت و شقی بدبخت۔ نیک بخت ہماہاں کہ ماہ مبارک رمضان آہاں روچگ داشت۔ ماہ مبارک رمضان کہ آمین رحمت خداوندی ماہ، و اللہ رحمت چو ہورے پیما رچگا تاں، آہاں وترا حصہ دار کو۔ اور ہما انعامات کہ اللہ وعدہ کتگ اتنت، آہاں چہ وترا بہرامند کت۔ آ کجام؟ کمکی ماہ مبارک رمضان فضیلت اور ہما روچہ دارانی کہ آہاں انعام رسی، اے نیمگا ہم بیان۔ اللہ نبی فرمائیں، آ مردمے، آ نوجوانے، آ کماشے، آ مات و گہارے کہ ماہ مبارک رمضان ءَ روچگ بداری و عزت بکاں، آئی ءَ را قیامت روچا عزت دیگ بی۔ چی عزت؟ فرمائے، إن في الجنة بابا يقال له الريان، يدخل منه الصائمون يوم القيامة۔ آقائے نامدار، تاجدار مدینہ، آمینہ لال، عبداللہ لوگ چراغ، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کنگائیں کہ إن في الجنة بابا يقال له الريان۔ جنت ءِ توکا یک خاصیں دروازہ ہستیں کہ آ باب ریان مشہوریں، آئی نام ریان، باب ریان۔ يدخل منه الصائمون يوم القيامة۔ خالق کائنات پاکیں نور پیغمبر فرمائنی، اے جنت ءِ اے خاصیں دروازگا کسی داخل بوت نہ کن سوائے روچہ دار کہ آہاں دنیا ءِ سربرا اللہ ءِ حکم تعمیل کو، روچگ داشت، ماہ مبارک رمضان ءِ قدر و عزت و احترام کو۔ قیامت ءِ روچا محشر ءِ میدانا 18,000 مخلوقات ءِ اجتماعا علی الاعلان یک اعلانی بی، یک صدائی بلندی بی، أين الصائمون؟ کجا ہما نوجوان، کجا ہما کماش، کجا ہما مات و گہار کہ آ دنیا ءِ سربرا گژن و تن برداشت و اللہ ءِ حکما را زرت، اللہ ءِ حکم تعمیل کو، بیائے، بیائے کہ مرچی باب ریان شمے واسطہ پچ بوتا۔ درستیں روچہ دارانا، چاہے پیر، چاہے کماش، چاہے مرد، چاہے جنین، ایشانا صدا دیگ بی، بیائے داخل باب ریان ببے۔ باب ریان چارا گشاں نوجوان و کماشا، باب ریان، ریان مانا بھرپور سیرابی۔ مومنانا، مسلمانانا، روچہ دارانا زیادہ احساس روچگ ءِ توکا تنگ بی کہ دنیا ءِ سربرا تنگ باں، گژنگ باں، بلے قیامت ءِ روچا، ہما سختیں روچا کہ روچ کہ یک نیزیا اوشتیتیں، روچ کہ یک نیزیا اوشتی، مردم سے حالتا باں، لتینا ہید چہ کونڈا، لتینا ہید چہ ناپگا، لتے ہیدانی توکا گار بی۔ رسوائی عالم بی، نفسا نفسی بیتے۔ ہما روچا او نوجوانا اللہ تبارک و تعالی اشیارا باب ریانا داخل کاں، اشی شد و تنا گوں سیرابی تبدیل کن۔ وقتی کہ باب ریانا داخل بی، اشی گژنگ ہم ختم، اشی تنگ ہم ختم، بلے ہما خوش نصیب کہ دنیا ءِ سربرا گژن و تن پر رضائے اللہ برداشت کو تو قبول بوتاں۔ ہاں، قبولی ہم سر۔ چو بازیں روچہ دارے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، رب من صائم ليس له من صيامه إلا الظمأ، وفي رواية إلا الجوع والعطش، ورب من قائم ليس له من قيامه إلا السهر۔ او نوجوانو، کماشا، خالق کائنات پیغمبر فرمائنگائے، من گوشگانو، ہما گوشگائیں کہ ما شما ای کلمہ ونتا۔ فرمائنی چنچو روچہ دار ہا، چنچو گژنگ و تنک کنوک وتارا کہ گژن ہم برداشت کناں، دنیا ءِ درا تن ہم برداشت کناں۔ روچگ اللہ ءَ را اور آ خوشن کہ ما روچگیں دنیا را شگان و تانا کناں کہ ما روچگیں فخر کناں اور آ فخر گنا عید کناں، خوشی گنا عید کناں۔ بلے قیامت روچا محشر میدانا روچہ دارانی لسٹ آرگ بیت۔ او نوجوان و کماشاں، روچہ دارانی نام کہ پیش دارگ بیت، بدنصیبیں نام ادا گون نہیں۔ اے بدبخت نام آ روچہ دارانی لسٹ توکا گون نہیں۔ چیا کہ اشی روچگ قبول نہ بوتا، چیا کہ اشی روچگ قبولیت ٹپا نہ لگتا۔ اے بدبخت و بدنصیب روچگ قبول چہ وجہ نہ بوتا کہ روچگ آداب پامال کتنا۔ روچگ اشی گوش روچگ نہ بوتا، چہ بدیں گپے گوش دارگا، چہ غیبتے گوش دارگا، چہ دروگے گوش دارگا، چہ شعر و شاعری گوش دارگا، اشی روچ گوشگ نہ بو۔ اور اشی زبان چہ بدیں گپا چے، زبان چہ دروگا چے، زبان چہ غیبت و الزام و بہتانا، اشی روچگے ثواب ہم چمی وجہ ختم۔ زبان روچگ نہ بوتا، زبان لگام نہ۔ اور چم اشی روچگ نہ بوتگا، حالانکہ چمانی واسطہ ضروریت کہ قرآن اللہ گا بچاری، مسجد منبر و محرابا بچاری، لیکن چمانے غلط استعمال کو، بدنظری توکا، پادانے غلط استعمال کو، پادانی واسطہ ضروریت کہ مسجد طرفا، قرآن و عبادت طرفا حرکتش بدن، بلے اشی غلط استعمال کتا۔ گوشانی واسطہ ضروریت کہ آسمانی کتابا گوش بداری، بلے اشی گوش نداشت، اشی روچگارا قبولیت ٹپا نہ لگی، سوائے ہمیں گوش و تنا و بیشر ہچ ثواب نیست۔ دنیا یا ہمیں تکلیف جیسے کہ گوش نہ جاؤ۔ اور فرمائیں، رب من قائم لیس له من قیامه الا السهر۔ چنچو شپے نندوک و چنچو شپ بیدار و تہجد گزار، شپے عبادت کنوک و تلاوت کنوک و تراویح وانوکا، اور آ خوشحال کے روچا کہ ما سجیں شپ عبادت توکا گوازیں، سجیں شپ قرآن تلاوت توکا گوازیں، اے روچا خوشی منائینگا، بلے آہانا اے معلوم نہیں کہ میدان حشر شپ نندوکانی، تہجد گزارانی، عبادت کنوکانی، اس کے اے بدبختانی نام مدام گون نہیں۔ اودا ہم نام گون نہیں، چیا کہ شپا نشتگاں قرآنش وانتا، قرآن یا آدابش پامال کتگاں، آ وڑا کہ قرآن وانگے حق۔ والقرآن یلعن۔ حالانکہ قرآن وانگ عام ٹیمبا ثوابیں، یک حرفے وانگا 10 10 نیکی، الف یک حرفے، لام یک حرفے، میم یک حرفے، 30 نیکی، بلے ماہ مبارک رمضان قرآن وانگ نیکی۔ بلے ہمیں قرآن، والقرآن یلعنہ، لعنت کا ہما کہ وانگا ہیں۔ یا صحیح طورا نہ آداب پامال کن۔ اور شپا نندی سی مسجد توکا عبادت کن، یا عبادت صحیح طورا نہ کن، یا کن ہما مسجد آداب پامال کن، یا ہمیں مسجد دنیای گپا شروع کن، وتی عبادتان، وتی قرآن، وتی تراویحاں، یا غیبتا شروع کن، ختم کن۔ شنا ثواب۔ اللہ مارا و شمارا اے وڑی بدبخت و بدنصیباں چہ مئے و شمئے نام ہما خوش نصیبانی لسٹ ءِ توکا بکن کہ ماہ مبارک رمضان ختم بی، آہانی گناہ ختم با۔ آقا نامدار صلی اللہ علیہ وسلم فرمائنی، چند خوش نصیب ہمچے کہ ماہ مبارک رمضان ختم بوگا آہانی گناہ انچو ختم با، پاک و صاف با کہ گویا یک طفلی مات لاپا چہ پیداک بی، آئی را ہچ گناہ گون نہیں نا۔ تو اے خوش نصیباں ہمیں وڑا ماہ مبارک رمضان ختم یا اے گناہ نسبت۔ اے کجا کہ توبہ کن، استغفار کن، اللہ بارگاہ گریواں، اللہ بارگاہ فریاد کن، عاجزی اختیار کن، ماہ مبارک رمضان آئیشانی گناہ معاف۔ اچھا، توبہ، التائب من الذنب کمن لا ذنب له۔ توبہ کنوک مانندہ ہما مردمے وڑائیں کہ گویا آئی گناہ انجام نہ داتا۔ توبہ کنوکانی ہما گناہانی لسٹ ختم کنگ بی، ماندارگ بی، درگ بی و نوکیں بابی نی۔ بلے ہما خوش نصیب کہ دل چست، دل جہلانکی گونا توبہ۔ اے ماہ مبارک رمضان نوجواناں بخشش ءِ ماہ، مغفرت ءِ ماہ، جہنم ءَ چہ آزادی ءِ ماہ، بلے خوش نصیبانی واسطہ، بد نصیبانی واسطہ اے عذاب جہنم ءِ ماہ۔ چیا کہ مہمان رحمان ءِ قدر نہ کو، عزت نہ کو، احترام نہ کو، روچگ نہ داشت، یا روچگ داشت تو روچگ ءِ آداب پامال کتا، ہمے ماہ مبارک ءَ ہنچیں عمل انجام دات کہ رب آرش ناراض کو، غیبتش کو، الزامش جا، اور دومی نو مسلمانی براتش ناراض کو، تو اے ماہ مبارک رمضان ہم آمنی بخش۔ اور پدا کئی بد دعا گونی؟ جبریل امین۔ گوش دار۔ آقا نامدار، تاجدار مدینہ، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم منبر سرا قدم بہ قدم ایر کنان پادا و آمین آمین گشانے۔ اے سپاہی و اے صحابی حیرانا، اے کارا سپاہی بو جست کو اللہ محبوب۔ ما ترا کدی وڑا قدم بہ قدم کہ تو آمین گوشے ندیتا، اے چی وجہ یا چی ترتیب یک مرچی تو انجام دات۔ اللہ محبوب فرمائنی، او منی سپاہی و صحابیاں، اے ہما وقت و ہما ساعتا کہ اللہ طرفا بددعا گونا جبریل امینا، اور جبریل امین و نوجوان و کماشا چوتا چی کدی بددعا نکا، آ معصوم و بے گناہ فرشتے، اور فرشتہ بارہ اللہ تعالی چی فرمائنی، لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون۔ آ اللہ نافرمانی کدی نہ کنا، اللہ حکم ءَ دیما دیم نہ کنا، ہما حکمی کہ دیگ بی آ انجام دیئنتے۔ جبریل امینا بددعا گونا اور محمد امین صلی اللہ علیہ وسلم کدی چہ وتا ہم بددعا نہ کا۔ وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ ہرچی کہ اللہ طرفا وحی کنگ بی آ ہم تعمیل کنتے۔ اے حکم رب العالمین، جبریل امینا آؤ بددعا کت۔ چونیں بدنصیب و بدبختانی واسطہ گوش دارے۔ بعد من أدرك رمضان فلم يغفر له، ہلاک بہ بی، تباہ بہ بی، برباد بہ بی، نیست و نابود بہ بی، اللہ رحمتا چہ دوری بہ بی، ہما نوجوان و ہما کماشا، ہما مات و ہما گہارا کہ ماہ مبارک رمضان وڑے رحمت والا ماہی وزی کہ اللہ رحمت جو ہورے پیمان چنائے انگئی گر قطرہ نصیب نبی۔ لکھاں درد چہ جہنم آزاد بوگائیں، نام انگا جہنم لستے توکائیں۔ شپی 10 10 لکھ مردم چہ جہنم آزاد بوگائیں، بلے انگا ایشی آزادی اعلان نبی۔ لکھاں درجنانی بخشش و مغفرت بوگائیں، بلے اے انگا ایشی بخشش اعلان نبی۔ انگا ایشی توبہ نکا، انگا اے مسجدانی، انگا اے نمازا دور ماہ مبارک رمضانا، انگا ایشی حراما یلا ندا، انگا ایشی سودا یلا ندا، انگا ایشی بیروچگیا یلا ندا، انگا ایشی غیبتا یلا ندا، انگا ایشی الزام و بہتان و وتی رنگ و چنگانا یلا ندا۔ ہلاک و تباہ و برباد بہ بی وڑے نوجوان و وڑے کماش۔ او نوجوان، اے زبان کہ اے حکم رب العالمین گے۔ زبان ہما فرشتہ ایں کہ تمام فرشتہانی سردار جبریل امین ایں۔ اور اے بددعا سرا کجام ذات، کجام نبی بدبخت واسطہ بددعا سرا آمین کنگائیں؟ ہما رحمت والا نبی، ہما شفقت والا نبی کہ مکہ سرزمین آئی را چنقدر جاہی بددعا نکو، اے دخترانش طلاق دا، اے بددعا نکو، اے سپاہی و صحابیانش تڑپائیں، گرمیں ریکانی سرا بلال واپینگ بو، اے بددعا نکو، سمیہ دو ٹکر کنگ بو، اے بددعا نکو، زبیر چم کشگ بو، اے بددعا نکو، اے سرا گندگی ریت، اے بددعا نکو، اے را مصبت درش کو، اے بددعا نکو۔ بیا طائف میدانا، طائف میدانا اللہ محبوب امت فکرا روگائیں، بے وفائیں امت آئی را ہمینقدر چڑگائیں کہ سنگے ہور آئی سرا گوارگ بوگائیں، سنگ سینے مبارکا، سنگ جسم اطہرا لگگائیں، ہون پی بچار بندگائیں، کوش مبارک چہ ہونا پر بوگایا۔ جبریل امین و عذاب فرشتہ آئگائیں کہ اللہ محبوب وتی زبانا بسنے فتوا بکا، من شانا تباہ و برباد کنا، من شانا نیست و نابود کنا، من کافر و کوہانا یک جاگہ کنا، شانا ریزہ ریزہ و قیمہ بنائینا۔ بلے قربان ببا رحمت والا نبی ہے، شفقت والا نبی ہے کہ بے ہوشیا سرزمین سرا آسمان منظرا چارگائیں اور تاریخ نوٹ کنگائیں کہ اللہ محبوب بے وس و بے کس و زخمی حالتا و کپتگ و ہونانی ہونا عذاب فرشتہ آئگائیں، اختیار دیگائیں اللہ کہ فتوا بکا، بلے چی گوشی؟ من فتوا نہ کنا۔ اللہم اہد قومی لا یعلمون۔ اے جبریل، منی اللہ بگوش، اچ تو من فتوا اختیار داتا، بلے فتوا من نہ کنا، من زحمت والا نبی ہوں، نبی نہ ہوں۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اللہ منا زحمت والا نبی نہ کتا، جہنم دور دینے واسطہ، تباہ و برباد کرنے واسطہ دیم نہ داتا۔ منا یک رحمت والا نبی کتا تمام جہان واسطہ۔ من یک رحمت جو منی دعا ہمشی شانا ہدایت دے، اللہ نادان و بے علم و جاہلان۔ ہاں، اے نبی رحمت والا کہ کدی فتوائی نہ کو، انقدر جتے، انکہ ملک بدرش کو، بلے کیا ہے ادا کہ ماہ مبارک رمضان، مہمان رحمان آئی بخشش ماہ مبیتے، آئی ماہ روچ مداری، آئی ماہ حرام ہوا، آئی ماہ غیبت بکا، آئی ماہ وتی نمازاں قضا بکا۔ او نوجوان کے فتوائی مونے، اللہ حکم جبریل امین زبانے، اور یہ فتوا سرا محمد امین صلی اللہ علیہ وسلم آمین گونے۔ نون گوشدار اور دلا فکر کہ اے وڑے مردم تباہی ہیں، یقیناً تباہی۔ اور دومی بدنصیب ہما ہیں کہ ما کے نافرمان، سیمی بدنصیب ہما ہیں کہ بددعائی گونے آ پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا درود دیم ندا، نام گرگ بھی صلی اللہ علیہ وسلم نبی۔ اے تباہی برباد کے رستہ اللہ پناہ دے مارا۔ او نوجوان و کماشان، چونے ماہیا کہ خوش نصیباں شی قدر و احترام و عزت کو، اور بد نصیباں وتی واسطہ وبال و مصیبت زیادہ کتاں، گناہ زیادہ کو۔ پرچہ کہ عام ٹیما نماز نہ کنگے گناہ و وبال زیادہ نہ۔ بلے یکے ماہ مبارک رمضان ءَ نماز قضا بکن، ہنچ کہ ثواب زیادہ ہیں، یک نفلی وانے فرض یہ ثواب رسی، یک فرض وانے 70 فرض ثواب رسی۔ اے ماہ مبارک رمضان ءَ نیکیانی جزا زیادہ ہیں اور بدیانی سزا ہم زیادہ ہیں۔ کسی کہ اے ماہ نماز یلہ بدا، آئی وبال و سزا ہم زیادہ ہیں۔ کسی اے ماہ کہ روچگ مگی، آئی سزا زیادہ ہے۔ کسی اے ماہ حرام ہوا، آئی سزا زیادہ ہے۔ کسی اے ماہ غیبت بکا، آئی سزا زیادہ ہے۔ کسی اے ماہ مسجد آئی، آئی سزا زیادہ ہے۔ نوجوان و کماشا سزا ہم زیادہ ہے اور نیکی جزا ہم زیادہ ہے۔ منی عزیز نوجوان و کماشا، خوش نصیب سنت ہما انسان کہ ماہ مبارک رمضان قدرش کو اور عزتش کو اور اللہ حکمش پورا کتا، مرچی آہانا جزا و انعام رسیتے۔ اے انعام روچے اور اے شب آئیتے یو لیلۃ الجائزہ گشی کہ انعام دیگ بی، کیرا انعام دیگ بی؟ ہماہاں کہ اللہ حکمش پورا کتا، ہماہاں کہ روچگش داشت، ہماہاں کہ عبادت زیادہ کو، ہماہاں کہ وتی گناہ بخشائنتا، توبہ و استغفارش، آہانا انعام رسی، ہماہاں کہ منظوری کو۔ پمشا اللہ نبی فرمائنی، یا عید روچا، یا عید روچا فرشتہ و ملائکہ کایا، اللہ طرفا چی گاچ کایا آسمانی، اور اے فخر کنا بنی آدم سرا، چانی عبادت و اطاعت و بندگی سرا۔ چیا فخر کنا کہ ساریا بنی آدم سرا اعتراض کو، اعتراض کو چنی پیدائشا۔ وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً۔ خالق کائناتا گوشت کہ ما یک نائبی بنائینان، من یک خلیفہ بنائیناں۔ گڑا آہاں گو اے اللہ، قالوا أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك۔ اے اللہ، تو چشیں مخلوقے بنائینے کہ اے جنگی و فسادی و شرارت کن دنیایا، اے سرزمینا خونا چہ رنگین کت، تو اشیا چیا بنائینے؟ تئی تسبیح و تقدیسا ما وت برابریں بیان کنیں۔ گڑا اللہ، إني أعلم ما لا تعلمون۔ آ چیزے کہ منی علم ءِ توکا آ شما نزان، شما بگیر۔ گڑا ہما اعتراض ءِ اولی جواب ءَ مرچی پرشتہ کایاں، اللہ گوشی بیا اے، اے منی پرشتہ، ہمشانی سرا شما اعتراضات کو، ہمشانی سرا شما نقطہ اعتراض چست کو، بلے بچارے کہ منی بندان، اے منی غلاماں اور اے منی مولداں، ایشاں منی حکم ءَ را تعمیل کو، من ماہے دیم the مہمانی صورتا، ایشاں ماہے عزت و احترام کو، ایشانی نیکی چو مثل کوہ پیما جائے بچارے، اور مرچی اے کہ عیسیٰ حرام مرچی جاگہائی اجتماعا، مرچی اگر ہر عرضی بکنا، ہر دعائی بکنا، من قبول کنان۔ من اش قبول کناں، خالق کائنات قسم ورگا کہ اے منی پرشتہ، مرچی اگر اے دعائی بکناں آخرت ءِ بارا کہ اللہ مئے آخرت ءَ شر بکن، مارا آخرت ءِ رسوائی ءَ چہ ببچائیں، مارا آخرت ءِ سزایاں چہ، عذاباں چہ، جہنم ءِ خطرناکی و دہشتناکی ءَ چہ ببچائیں۔ ما آئی ءَ ضرور قبول کناں۔ منا وتی عزت و جلالت و کبریائی ءِ قسم، من شنی دعایاں رد نہ کناں۔ اور دنیا ءِ بارہ ءَ سوال بکناں، من اش قبول کناں، بلے من چاراں کہ کجام خیر ایں، کجام ناخیر ایں۔ بلکہ ناخیری لوٹاں آئی ءَ، آ خیرینی ہم من قبول کناں۔ اور او نوجوانوں کماشا، اے عیدگاہ ءِ اے نماز ءَ چہ بعد، اے شکرانہ نماز ءَ کہ مرچی مسلمان بطور شکرانہ روچگ اش داشت، عبادت اش کو، اللہ ءَ راضی کو اور آئی گناہ بخشگ بوتاں، اے شکر ءِ نماز ءَ وانن اور واپس باں۔ خالق کائنات ءِ پیغمبر فرمائنی، اے کہ واپس مائیں گناہ چی پاک و صاف درکایاں، عیدگاہ چی گناہ چی پاک و صاف درکایاں۔ اور نوجوانوں کماش، اے عید اجتماع عام معافی اعلان بیت، گناہانی بخشگ اعلان بیت کہ پلانی، پلان ابن پلانی گناہ معاف بوتا۔ اے خوش نصیبانی لسٹ ءَ، جنت والا نامانی لسٹ ءِ توکا ایں۔ بلے انگہ بد نصیب ہم ہست کہ روچگش ہم گو، عبادتش ہم گو، اطاعتش ہم گو، قرآن تلاوتش ہم گو، بلے آہانی بخشش اعلان، اے عام معافی روچا ہم نبیتی، درستش ہم۔ ہاں۔ یک کیسے بد نصیب کہ اے ماہ مبارک رمضان شراب وارت، شراب پورے ہم بخشش نبی۔ اور اے ماہ مبارک رمضان انگا وتی مات و پتانا ناراض کتا، وش و راضی نہ، ایشی ہم بخشش اعلان نبی۔ سیمی بد نصیب ہمائیں کہ دومی مسلمان و مومن واسطہ دلے توکا بغض و حسد و عناد داری، دشمنی داری۔ آئی بربادی رندا ہر وقت۔ ہچ مقصد نیست، بلے ہر وقت آ فکر ہمیشی کہ اے تباہ بی، ایشی سرا مصیبت بی، ایشی سرا پریشانی۔ اے بدبخت ہم، حالانکہ درستی گوں قبولیت، صحیح معنی ہم داشتگن تے روچا، صحیح معنی عبادت بھی کتا، صحیح معنی تہجد وانتا، بلے قبولیت تے مور شن نبی۔ اور چارمی بد نصیب ہمائیں کہ مسلمانیں براتے گونا ناراضیں، دل رنجیں، دل آزاریں، تا وقتی کہ اے راضی مباں ہمشانی بخشش معلق لونجانی فیصلہ نبی۔ ہاں، اللہ غفور الرحیم ذاتی۔ او نوجوانوں کماشاں نا امید مبے۔ اگر اے اجتماع توکا مرچی، آخری عظیم اجتماع توکا مسلماناں روچگ داشتا، مسلماناں عبادت انجام داتا، مسلماناں رب ءَ راضی کتا، اگر دل ءِ جہلانکی گونا، اگر ماہ مبارک رمضان ءِ قدر نہ کت و عزت نہ کت، نماز ءِ توکا سستی کو، اگر گناہ انجام دا، بلے بہ دل و صدقی عظیمی اجتماع ما توبہ بکنیں، مئے نام ہم خوش نصیبانی لسٹ ءِ توکا بی۔ چہ گناہاں چہ بیزاری اعلان ات۔ گناہاں چہ دوری اعلان بکنیں، ناامید مبے کہ آ رب غفور رحیمی ذاتی آ اعلان کنگائیں، یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمت اللہ۔ اے منی پیغمبر، منی گناہگار و خطاکار دنیا ءَ ناامید نشتگا، پریشان کہ ما بدبختیں، ما اللہ ءِ رحمتاں چہ دوریں، آ پریشان و پشیمان، در پدر و ہاک پترا۔ شانا بگوش، اعلان بکا، یا عبادی، اگر گناہ انجام داتا پدا شما منی بندہ ہے، اگر نافرمانی کتا پدا شما منی بندہ ہے، اگر جہنم ءِ مستحق ہے پدا بھی شما منی بندہ ہے۔ یا عبادی، اے منی بندہ، الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمت اللہ۔ اے اللہ تو ادا عالماں گشگائے بشینا، اے اللہ تو صوفیاں گشگائے بشینا، اے اللہ تو حاجیاں گشگائے بشینا، اے اللہ تو روچداراں گشگائے بشینا۔ فرمانی کہرا تو گشگائے، یا عبادی الذین اسرفوا علی انفسهم، ما ہماہانا گشگاؤں کہ آ وتی نفس ءِ سرا ظلم کو، ما ہماہانا گشگاؤں کہ آ نماز نوان، جہنم ءَ، نفسارا جہنم ءِ حقدار بنائے، روچگ نہ دات، نفسارا جہنم ءِ حقدار بنائے، زکات نہ دات، جہنم ءَ را، نفسارا جہنم ءِ حقدار بنائے۔ ما ہماہانا گشاں کہ آ وتی نفس ءِ سرا ظلم کو، لا تقنطوا من رحمت اللہ، من اللہ ءِ رحمتاں چہ ناامید مبے، یا کہ من اللہ ءِ در رحمت پچے، بازآ بازآ، ہر آنچه کردی بازآ بازآ، این درگه، درگه ناامیدی نیست، صد بار توبه شکستی بازآ بازآ۔ او گناہگار، او خطاکار، بیا، تئی گناہ مثل کوہانی پیما، وتی گناہانی بازیا مچار کہ من اللہ ءِ رحمت ءِ کرا تئی گناہ ہچ نہ، بیا توبہ۔ چونیں غفور رحیم ذات مہربانی، بلے ما کہ لوٹگ بزانیں، طریقہ بزانیں، اے نہ کہ ما گوشیں، ہاں، توبہ کنیں، پدا باندا شروع کنیں، بینا، نہ۔ توبہ ءِ معنی ہمیش انت کہ مردم ہنچو پکا ارادہ محکم بداری کہ بار دوبارہ ما گناہ انجام نہ دیاں۔ نوں توبہ قبول نا، پرچی توبہ کناں، اللہ غفور رحیم ہے۔ ہرچی نماز ءَ علاج ہم باندا شروع کناں، باندا علاج دوشی دیم رمضان نہ، اے وڑ نہ۔ ہما مردم ءِ توبہ قبول بی کہ آ دل ءِ جہلانکی ءِ گونا اور ارادہ کرتا ہے، اللہ آ گناہ کہ ساری انجام داتا، من بیزاری اختیار کنا نہ کنا اور پشیمان بی کہ گناہ ءِ سرا، نو توبہ بکا اور نیکی ءِ عملہ شروع بکا۔ چہ توبہ ءَ بعد نیکی زیادہ بکا، نمازی قضا کتگاں قضایاں بکا، ہمسائگی ناراضاں ہمسائگاں وش بکا۔ اور ہر بدیں عمل انجام داتا، آیا یلہ بکا، نیکی شروع بکا، نو ایشی توبہ۔ وگرنہ گناہ انجام بدن گڑا یقیناً آ ہمیشہ واسطہ تباہ و برباد بی۔ اللہ ظالمی نہیں، اللہ فرمانی من ظالمی نہ ہوں، من وتی بندہ سک دوستا، 70 ماتی محبت یک جاگہ بکا، رب انگا 70 ماتی محبت چہ زیادہ دوست۔ یک ماتے آ ہچ چکے تکلیفے برداشت نہ کن، چک بیمار بی سجیں شپا نہ وپسی۔ اے چماں چہ ہر جاری بی، یک ماتے برداشت کن کہ وتی چکا آسے توکا دور بداں۔ گڑا رب کجا برداشت کن کہ وتی بندہ ہرا آسے توکا دور بداں؟ بلے قانون سخت۔ انچو کہ ما گوشیں ایران ءِ قانون سخت، قانون ءِ سرا پابند۔ جنتی ہم جوڑ کتا، جہنمی ہم جوڑ کتا۔ آ کہ نیکیں عمل انجام دا، راہ ہم پیش داشتگا۔ آ کہ جنت والا عمل انجام دا، جنت ءَ کاں، اور جہنم والا عمل انجام دا، جہنم ءَ کاں، وتی قانون ءِ سرا۔ وگرنہ آ نوجواناں توبہ بکنے، یقیناً آ معاف کن۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام زمانگا قحط، گناہ وجہ، نافرمانی وجہ، بیماری، وبا و قحط و مصیبت کائیں۔ بے ہوریت، اشان لوٹت اللہ نبی کہ اللہ نبی ما بزگ و بیواریں، ہور بوگا نہیں، مئے جانور، مئے حیوان، ما انسان پریشان ہیں۔ برے دعا ہے کہ تو 70,000 حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام زور جنگل طرفا دعا، دست دعا، وے اللہ، وتی باران رحمت دے۔ اللہ گو اے موسیٰ، تئی امتی تہا، 70,000 تہا، یک ہنچیں باقی ہے کہ آئی 40 سال من اللہ نافرمانی توکا زندگی گوازینتا۔ 40 سال بی یک روچے سجدہ ریز بوگا نہیں، یک روچے منی حکماں پورا کنگا نہیں، منی حکماں پروشگا ہیں۔ تا وقتی کہ گناہگاری مجلس توکا موجود انت، تئی نبی دعا قبول نبی، 70,000 نوجوان و کماشا۔ تو چو بکن کہ گناہگارا چہ مجلس توکا در بکن، اعلان بکن، یا من عصى الله 40 سنة، اعلان بکن کہ اے ہما بدبخت و بدنصیب، تئی گناہانی وجہ، تئی حکمانی بغاوت وجہ کہ تو رب حکم بغاوت کتا، رب نافرمان جوڑ بوتے، ہمیں وجہ مخلوق سرا عذاب مسلط انت، مسلط انت، تو شاباش ترا کہ تئی وجہ سے مخلوق پریشان ہے۔ اشی چارے کہ ما بلائیں بدبختیوں، ما بدنصیبیوں، در 70,000 نوجوان و کماشے توکا من در بیایا بلائیں رسوائی۔ آئی دنیا ءِ رسوائی، ارا رسوائی سمجھے، چادرا رے بردا سریال کو پیال کو اللہ بارگاہ۔ اے اللہ، واقعتاً من تئی گناہگار، تئی نافرمانی بندے بوتگوں، بلے مرچی اجتماع من توبہ بار دوبارہ من گناہ انجام نہ دیاں۔ اے اللہ، من اے اجتماع توکا رسوا مکن، فریاد کوئی فریاد بارگاہ خدا قبول بو۔ جمراں بس ہور شروع بو۔ اللہ نبی گو، اے اللہ، تو گو اے مجلس و اے دیوان و اے محفلا چہ یک بدنصیبی گناہگاری در بیئے، ہور بیت کسی در نیا۔ چی وجہ ہور شروع ہے؟ اللہ گو اے نبی، ہما گناہگار و ہما خطاکار کہ من وتی آئی گناہانی وجہ ہور بند کتگ تا، مرچی ہمائی توبہ و استغفار وجہ ہور دیم دیگا۔ نو اللہ نبی عرض کو، اے اللہ، گڑا ای کجا ما کشی توبہ کو مائی بگندے؟ گوشی، اے نبی موسیٰ، 40 سالا منی حکمی پروشتا، 40 سالا منی دشمنا منی دشمنی کو، من نگوشتوں کہ فلانی دری بکا، مرچی کہ گوں من صلاحی کتا، مرچی کہ گوں من وش بوتا، مرچی من چون گوشاں گوں کیشیں۔ اچشے مہربان۔ او نوجوان و کماشا، مرچی صلاح بکنے گوار۔ اے اجتماع صلاح بکنے، ہر گناہی انجام داتا، ہر دشمنی گوں اللہ کتا، اللہ ءِ گناہ صلاح بکنے، یقین مان۔ اور یہ ہما مردمان واسطہ ہیں کہ اللہ ءِ گناہ صلاح کنا، آنی گناہ معاف مائے، خوشی ہما مردمانی واسطہ۔ خوشی آئی واسطہ نہیں کہ آ نوکیں گد برکاں، لیس العید لمن لبس الجدید، انما العید لمن خاف الوعید۔ فرمائنی نوکیں گدے برکنا تو نوکیں پیشنے انجام دیا، تو شریں پاگ و شریں گد و شریں سوٹے برکنا ہے۔ آئی واسطہ عید نہیں، عید ہمائی واسطہ ہے کہ اللہ ءِ عذاب آ اور اللہ ءِ عقاب آتی، اللہ ءِ ڈانٹ و ڈپٹا چی چوشتی۔ کہ روچگے ندارگے چنچو سزا، گناہانی نبخشگے چنچو سزا۔ مرچی ما خوشی منائینگائیں، بلے اللہ والا اے عید روچا چون خوشی منائینتا گوشرا۔ بلائیں بزرگا ما گوشن کہ مئے عبادت و مئے اطاعت، ما روچگ داشت، ما قرآن وانت، ما انچو کوہانی مثل پیما نیکی عمل انجام دات، بلے اللہ والا بزرگان چون عید منا۔ ہاں۔ عبدالقادر گیلانی کہ بزرگانی چی؟ خلق گوید کہ فردا روز عید است، خلق گوید کہ فردا روز عید است، خوشی در روح مومن پدید است۔ عبدالقادر بزرگ گوشگائیں، ہما بزرگ کہ چونیں بزرگ کائنات توکا، ہما گوشگائیں، ہما اولیاء گوشگائیں، اللہ ولی گوشگائیں کہ مخلوق گوشگائیں، خوشیا منائینگائیں کہ باندا، باندا اتنی وشی روچیں، باندا عید ءِ وشی روچے۔ بلے من عبدالقادر، اگر جست کنے کہ تئی عید کجامے، تئی وشی روچ کجامے؟ میرا در ملک خدا روز عید است۔ فرمائنی من عبدالقادر عید و وشی ہما روچ کہ من ایمان حالت ثابت منی رو در کے، من ایمان گون بی بی، من ایمان دلائل گون ببا، من عمل گون بی بی، منی خوشی ہما روچائے، منی عید ہما روچائے۔ اور او نوجوانا، بیائے فاروق اعظم بلڈنگا، بیائے فاروق اعظم لوگا کہ مسلمانانا عید نماز وانینی، عید نماز و بعد روا مسلمان کہ ما خلیفہ یارا، مسلمانانی جرنیلارا، مسلمانانی سالارا عید مبارک گوشے، حق و پہلی کنے عید مبارک گوشے، کایاں لوگا چہ لوگا فریاد آواز آئیگا ہے، فریاد و گریوگے آواز آئیگا ہے، دروازہ پچ کنگ بیتا، فاروق اعظم سبحان اللہ، چماں چہ ہاس جاری و گریوگ آیا، گڑا آ صحابہ جست کنا، هذا یوم العید۔ اے اللہ ءِ رسول ءِ خلیفہ، اے وشی ءِ روچے، شادمانی ءِ روچے، مسلمان خوشی منائینگا ایں، چی وجہ کہ تو وشی ءِ روچا فریاد و زاری و آہ کنگا ئے، گریوگا ئے؟ گوشتے ہاں، راستی هذا یوم العید، راستی اے تو وشی و خوشی ءِ روچے، بلے اے یاد بکنے وهذا یوم الوعید، اے یاد بکنے کہ اے ہم اللہ ءِ طرفا ٹاٹ بکتانی روچے، اے اللہ ءِ طرفا سزایانی ہم روچے۔ خوش نصیب ہما نوجوان، ہما کماش کہ اللہ ءِ طرفا آہانا جہنم ءِ آزادی ءِ سرٹیفکیٹ رسیتے، بخشگ و مغفرت ءِ اعلان رسی، واقعی آہانی واسطہ عیدے۔ اے کے گوشگائیں؟ ہما گوشگائیں کہ اللہ ءِ طرفا جنت ءِ سرٹیفکیٹ سرزمین ءَ پیغمبر اسلام ءِ زبان ءَ آئی ءَ را دات۔ چچو رندا کہ عمر فی الجنہ، عمر فی الجنہ، عمر فی الجنہ، عمر یقینی جنتی، ہما کہ یقینی جنتی خوشی ءِ روچا گریوگائیں۔ اور نوجوانا ہما روچا کہ آئی ءَ را خوشی ءِ حق ہستے، حق حاصل کرے آ گریوگائیں۔ مرچی مارا نہ روچگ گوں، نہ نماز گوں، نہ اسلام گوں، نہ دین گوں، ما کجا خوش ببیں؟ ہما گریوگائیں و چی گوشی، انا لا ادری امن المقبولین امن المطرودین۔ من نزاناں کہ ما کجام خوش نصیبانی جماعت ءَ باں کہ آہانی نماز، آہانی روچگ، آہانی تراویح بارگاہ خداوند قبول با۔ اور باز بدبخت کہ ہما آہانی روچگ و نماز رد کنگ باں، قبول نہ باں۔ من نزاناں من چہ کجامان باں۔ کہ گوشگان فاروق اعظم۔ او نوجوان و کماشاں، ہما خوش نصیباں کہ آہانی گناہ معاف باں اور کامیاباں ہما کہ آہانا اعلان مغفرت رسی، اعلان بخشش رسی۔ ما گوشگانا آیات شمے دیما وان۔ فرمانی، قد افلح من زکا، قد افلح من تزکا، وذکر اسم ربه فصلی۔ خالق کائنات کامیابی اعلان کنگائے، تحقیق کامیاب ہما نوجوان و ہما کماش، ہما مرد و زن کہ پاکی کو وتارا، روچگی داشت، گناہاں چہ دوری اختیار کو، نیکی عملی انجام دائے، ماہ مبارک رمضان ءَ سر پاک کو، وذکر اسم ربه فصلی، اور اللہ ءِ نامی بلند کو، تکبیرات گوشت، تکبیرات نہ گوشت، فصلی، پدا عید نماز وان۔ کامیاب بو کہ آئی پاکی اعلان بو۔ اور دگہ جاگہے انشاءاللہ ٹیم بالا برا یک قصہ وانا۔ فرمانی، والشمس وضحاها، والقمر إذا تلاها، والنهار إذا جلاها، والليل إذا يغشاها، والسماء وما بناها، والأرض وما طحاها، ونفس وما سواها، فألهمها فجورها وتقواها، قد أفلح من زكاها۔ او نوجوان، مرچی ما سمجھگائے کہ مئے مال زیادہ تو ما کامیاب ہے، مئے دنیا زیادہ بی ما کامیاب ہے، مئے دنیا ءِ لوگ شر بی ما کامیاب ہے۔ سیاہ کامیابی توکا ما سرگردانے۔ ربا جست کنے کہ کامیابی کجام انسان کامیابے؟ کامیابی چیئے توکا ہے؟ رب قسم ورگا ہے او نوجوانا، مرچی من قسم وراں، شما اعتبار کنے کہ عالمی قسم ورگا ہے، دروگ نہ بندی۔ رب ہمائیں کہ آ کدی وعدہ نہ کا، آ وعدہ خلافی نہ کا، آ قسم نہ وا۔ بلے اے جاگہ علی فرمانی، والشمس وضحاها، من قسم روچے روشنائی، وقتی کہ روچ روشنا بیتے، والشمس وضحاها، والقمر اذا تلاها، من قسم ماہ کہ چہ روچا پد کیتے۔ ماہتاب و آفتاب من قسمے، والشمس وضحاها، والقمر اذا تلاها، والنهار اذا جلاها، واللیل اذا یغشاها۔ من اے روچے ہم قسمے روشنیے، اور شپے کہ مان پوشی تار بیت من قسمے۔ من قسم آسمانے، من قسم زمینے، ونفس وما سواها۔ اللہ فرمائنی، من تئی جندے انسان، قسم تئی نفسے کہ من ترا برابر انسانی بنائیں۔ پدا دیما چی فرمائنی؟ فألهمها فجورها وتقواها۔ من الہام کو ما ایر دات تئی نفس تئی جسم توکا فسق و فجور اور نیکی، یعنی من ترا دو راہ دا اور اختیار ہم دا، نیکی ہم، بدی ہم۔ تو شتر بے مہار ترا جوڑ کو اور ترا جنت بے ہم راہ پیش دار، ترا جہنم راہ پیش دار، دوئیں اختیار ترا داتا۔ فألهمها فجورها وتقواها، فسق و فجور و تقوا ہے۔ گڑا قد أفلح من زكاها۔ رب فرمانی، ہفت قسمان و بعد کامیاب و کامران ہما نوجوان و ہما کماش و ہما مات و گوار کہ آئی وترا پاک کو، صاف کو، چہ گناہاں وترا پاک کو، چہ گناہاں دوری اختیار کو۔ رب گوشگا ہے کامیابی ہفت قسماں ہوا۔ ہما نوجوان و ہما کماش کامیابیں کہ آئی پاکی اعلان، آئی بخشش اعلان مرچی اجتماعی۔ دعا بکنے اللہ تبارک و تعالی مئے و شمئے نامان تو۔